بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، ماڑے سنگیو، ساتھیو، دوستو، یارو، بیلیو تے مترو، بسم اللہ کراں۔ اللہ پاک کرے تساں خیریت تے میری ماڑیاں دعاواں سنگ نال۔ دوستو، اج اک ویڈیو اکھاں نے سامنے تو گزری ہے۔ میں کدے کدے پہلے سوچنا ہونا سا کہ جدوں اساں تیل پوان جانے آں نا گڈی چ یا بائیک چ یا کوئی وڈیاں گڈیاں چ، اچھا، تے اتھے اساں پٹرول پمپ بڑی خوبصورت انداز نال لائن چ کھڑے ہوئی جانے آں، بالکل ٹھیک ہے، اچھی بات ہے۔ جیڑا بندہ پہلے تیل پوانا پیا، بالکل او تیل پوائی رہے، پیمنٹ کری رہے، پھر تساں اگے ودھو اپنے نمبر نے تحت، اچھی بات ہے۔ لیکن کدے کدے تساں کی او پمپ آلا آخنا، بھئی جناب اس طرح کرو، گڈی نا سوئچ آف کرو، ٹینکی کھولو اور تساں گڈی چوں باہر آئی کے کھلو، گڈی نے وچ نہ بہو۔ اچھا، بندہ کئی دفعہ غصہ کر جانا کہ او گل سنو جی، کمال ہے بھئی، مینوں اے گل آکھ چھوڑی آ کہ بھئی گڈی چوں باہر نکل تے میں باہر کھلاں تے تیل پواں۔ حالانکہ او بڑا خوبصورت انداز نال اس نا بڑا اچھا لہجہ ہونا ہے کہ تساں گڈی چوں باہر آ جاؤ۔ اچھا، گڈی چوں باہر یا موٹر سائیکل توں تھلے لاہنا اور سوئچ آف کرنا، اس نا راز کیا ہے؟ اس نا راز یہ ہے کہ چونکہ اتھے 24 گھنٹے پٹرول ہی تقسیم ہونا، کئی دفعہ کوئی دو پھواں تھلے ٹہی پینیاں، کئی دفعہ اس نی سمیل ہے جیڑی، او آہستہ آہستہ بخارات نی صورت چ او زمینی اپر بہنی رہنی ہے۔ او سارا ایریا جتنا وی ہونا نا، او بنیادی طور تے تیل آلا ہونا ایریا۔ اچھا، یہ پٹرول اور ڈیزل ایک ایسی چیزاں نا کہ انہاں کی ذرا سرا، ذرا سرا سپارکنگ نی ضرورت ہے، اور اس سپارکنگ اپر شعلے نا جڑے، او اچانک بھڑکی پینے۔ تساں اے بیک تے تکنے ہوسو پے کہ اس گڈی آلے نے تیل پوایا، تیل پوائی کے گڈی نے وچ ہی بیٹھا رہیا، تے جلے کوئی چنگاری اٹھی ہے اندروں، تے اس تقریباً پوری گڈی کی اپنی لپیٹ چ لئی لیا ہوئے، اور پھر بندہ نٹھا تے ہے۔ بالکل جناب، اسے طریقے نال کرنا ہونا ہے کہ تساں گڈی جوں ہی کھلائی ہے تو اس نا سوئچ آف کرو اور اس کی دسو جی کہ اتنا تیل پاؤ، اور اتھے کوئی سپارکنگ آلی چیز یا کوئی ایسی جس نے چوں تھوڑا بہت وی سپارک نکلے، وہ استعمال نہ کرو، بھاویں وہ لائٹر ہوئے، بھاویں وہ کوئی ہور ایسی چیز ہوئے، اے انتہائی خطرناک ہوئی جانا ہے۔ اللہ پاک تساں ساریاں دوستاں احباباں کی اپنی حفظ و امان چ رکھے۔ بالکل جناب، جیندے رہے تے پھر انشاءاللہ ایک خوبصورت جیا موضوع لئی کے تساں کول حاضر ہوساں۔ اس لے توڑی لالے فاروق کی پروگرام مٹھیاں گلاں چ دیو اجازتاں۔ اللہ سوہنے نے حوالے۔